نحمده ونصلي ونسلم على رسوله الكريم أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا بني أقم الصلاة وأمر بالمعروف وانهى عن المنكر واصبر على ما أصابك إن ذلك من عزم الأمور صدق الله العظيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما درود شریف باوازی بلند اللهم صل على سيدنا ومولانا محمد وبارك وسلم وصل عليه الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا حبيب الله مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم منزه عن شريك في محاسنه فجوهر حسنه غير منقسم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم نعمت بانتا جس سمت وزیشان گیا سے مسلمان گیا
سلمان گیا نعمت باندا جان و دل ہو شرد سب تو مدینے پہنچے تم نہیں چل سارا تو ساتھ گیا تم نہیں چلے رضا سارا تو ساتھ گیا نعمت بانتا جس سنت ہو زیشان اللہ رب العالمین دی حمد و ثنا پیارے نبی کریم روح الرحیم حضرت احمد مصطفیٰ محمد مصطفیٰ علیہ تحیت و ثنا آمین دلال امت دے غمخار لجپال مدینے دے تاجدار امت دے غمخار لجپال مدینے دے تاجدار رب دے دلدار حضور پر نور شاہ پہ یوم النشور سرور کائنات فخر موجودات جانے کائنات جانے جہانی کائنات اصل کائنات جناب محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم آپ دی بارگاہ بے کسپنا دے اندر ہدیے درود و سلام عرض کرنے تو بعد زینت مسند صدارت استاد العلماء شمس العلماء استاد الاساتذہ حضرت علامہ مولانا قاری شیر زمان سے علی صاحب دامت برکات القدسیہ اور سٹیج کی زینت دیگر علماء کرام ثنا خان حضرات میں انتہائی مشکور و ممنون ہاں عمران عطاری صاحب دا کہ جنہوں نے اپنے بیٹے کی ولادت کی خوشی کے اندر یہ شکرانے کے طور پہ محفل میلاد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم کا انعقاد فرمایا میں دعا کراں گا اللہ رب العالمین اس بچے علی رضا عطاری کی عمر دراز فرمائے اور اللہ تبارک و تعالی والدین کے واسطے اس نو دست شفقت بنائے اور اللہ تبارک و تعالی اس بچے نو نیک بنائے برادران اسلام عمران عطاری صاحب نے کہا کہ اولاد کی تربیت دے حوالہ دے نال دو چار گلاں کرنے نے کہ اولاد کی تربیت کس طرح کرنی ہے یاد رکھو کہ ہر بچہ فطرت اسلام تے پیدا ہوندا ہے جیڑا بچہ یا بچی پیدا ہوئے وہ بچہ پیدا ہوندی ہے برا نہیں ہوندا گندا نہیں ہوندا اللہ تبارک و تعالی اس دا دل صاف اور شفاف رکھتا ہے اس دا دل بالکل صاف اور صاف و شفاف ہوتا ہے اگے جا کے والدین ابا واہ یحبدان ہی اس دے والدین اس کو یہودی بنا دے او یونسران ہی یا نصرانی بنا دے او یمجسان ہی یا مجوسی بنا دے لیکن پیدائشی طور پہ اللہ تبارک و تعالی بچے کا دل چمکتا بناتا ہے اگر اس چمک کو بچہ محفوظ رکھے تو وہ بچہ فقط کا غوث تے ابدال تے کتب بن جاتا ہے اس واسطے تربیت والدین بھی اگر اشارت بعد والد صاحب بیٹھ کے چوری کا منصوبہ بنانا شروع کر دیں فلا جگہ تے لٹ مار کرنی ہے فلا جگہ تے ہے کم کرنا ہے فلا جگہ تے ہے کم کرنا ہے تے بچہ بھی یقیناً ولی نہیں بنے گا بلکہ چور بنے گا اگر والد صاحب عشاء کو پہلے اپنے بیٹے نو کہن گے بیٹا عشاء دی نماز با جماعت ادا کر کے جلدی سو جانا ہے اس واسطے کہ صبح جلدی اٹھ کے تہجد دے نوافل ادا کرنے نے نماز فجر با جماعت ادا کرنی ہے اشراق دے نوافل ادا کرنے نے تے یقیناً اوہی بچہ نماز دا پابند بھی ہو جائے گا اور والدین دا فرما بردار تابعدار بھی بن جائے گا اس واسطے
اثر والدین اور اولاد دی تربیت دی عناصر سب تو پہلے بچے دی تربیت دا بنیادی عنصر کیڑا ہے کہ جدو بچہ بولنے چالنے دے قابل ہو جائے تے اس دی زبان دا افتتاح کس جگہ تو کرو حضور علیہ الصلوۃ والسلام نے فرمایا لا الہ الا اللہ محمد رسول اللہ بچہ جدو زبان کھولے افتتاح کلمہ شریف تو کرو اس دی بہن دی زبان تے بھی کلمہ ہووے والد دی زبان تے بھی کلمہ ہووے دادا جان دی زبان تے بھی کلمہ ہووے اے یاد رکھو جس بچے دی زبان دی افتتاح کلمہ شریف تو شروع ہوئے 70 سالہ یا 80 سالہ زندگی گزارے بوڑھا ہو جائے چار پائی تے لیٹ جائے وقت نزا آ جائے اس وقت بھی اس دے کول جڑا کلمہ پڑھیا جاتا ہے لا الہ الا اللہ محمد رسول اللہ اس دے ماں قبل اگر 1000 سال بھی زندگی ہے ماں سوئے گا ان جنب واحد تو اللہ تبارک و تعالی 1000 سال دا ایک گناہ بھی کلمے دی برکت دے نال نہیں پوچھے کیوں اس دی زبان دی ابتدا بھی کلمہ شریف تو اور اختتام بھی کلمہ شریف تو ہے اس واسطے جدو پہلا بنیادی عنصر ہے اس بچے نو تسی کہنا ہے بیٹا سب تو پہلے تیرے تے حق اللہ تبارک و تعالی دا اس دا حق ہے اللہ تبارک و تعالی دے دنیا ناراض ہوتی ہے تے بیٹے ہو جا لیکن رب کائنات رو ناراض نہیں کرنا دنیا دے کاروبار کے اندر ناگا ہوتا ہے ہو جائے لیکن اللہ تعالیٰ دے دربار کا ناگا نہیں ہونا چاہیے اور دوسرے نمبر سے اولاد کی پرورش کرتے ہیں حضور علیہ الصلوۃ والسلام نے فرمایا ادبو اولادکم علی ثلاث خصال ترے چیزاں اپنی اولاد نو سکھاؤ پہلی کیڑی حضور علیہ الصلوۃ والسلام کی محبت اپنی اولاد نو سکھا بیٹا کامل ایمان ہو تو ہوئے گا جب حضور علیہ الصلوۃ والسلام کے نال محبت کرے گا ساری دنیا تو ود کے والدین تو ود کے سارے لوگوں تو ود کے پھر تیرا کامل ایمان ہوئے گا اس واسطے آجا برادران اسلام ذرا غور کرنا حضرت عمار بن یاسر رضی اللہ تعالیٰ عنہ نے جدو کلمہ پڑھیا مسلمان ہوئے حضور علیہ الصلوۃ والسلام کا نام نامی اس میں گرامی اپنی زبان دے لے جا رہے ہیں جب آپ کے بچیاں نے جدو حضور علیہ الصلوۃ والسلام کا نام نامی اس میں گرامی سنیا تے کہہ دے ابو جی ایک اتنا پیارا نام ہے نا تسی لیندے ہو لیکن سکون سانو مل رہا ہے ایک اتنا دا نام نامی اس میں گرامی لے رہے ہو حضرت عمار بن یاسر فرما دے نے اے او نام مبارک بچے تے جس کا پل پسارا اس میں گرامی لیا گلیاں پوچھا دے بازاراں وچ کہندے نے محمد محمد صدا حضور علیہ الصلوۃ والسلام کا نام نام اس پہ گرامی لیا جائے بچے کے چند نام مبارک تینا آتے لیون تھیوں دریے جو بھی دے سو جری
لوگ دوڑتے آئے حضرت عمار دے کول تواڈے بیٹے نوں کافر مار رہے نے اس وقت بیٹے باپ دا جواب سنو باپ کہندا ہے بے شک پتر اے ٹھنڈ اکھیاں دے تے گھر وچ کرن او جانا پر اے نہ بدکے مینوں پیارا ہتھ کالیاں زلفاں والا آلہ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری حب نبی کی فرمایا اپنی اولاد محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی محبت سکھا اور تیسرے نمبر تے والدین دا حق ہے کہ اولاد حقوق العباد سکھائے اولاد دسیا جائے بیٹا تیری والدہ دے اے حقوق نے تیرے چچا دے اے حقوق نے تیری چچی دے اے حقوق نے رشتہ داراں دے اے حقوق نے محلے والیاں دے اے حقوق نے برادراں دے اسلام جدوں تسی سارے حقوق سکھاؤ گے پھر تہاڈی اولاد تہاڈی فرما بردار و تابعدار بن جائے مدینہ منورہ دے بہت بڑے امام ہوئے نے حضرت ربیع رائے رضی اللہ تعالی عنہ اج دنیا تے تشریف نہیں لے آئے پیدا نہیں ہوئے جہاد کا وقت سی جہاد کا دور سی کئی کئی سال والدین جہاد تے رہندے سن تے جدوں آپ دے والد حضرت فاروق رضی اللہ تعالی عنہ جہاد تے جان لگے اس وقت حضرت ربیع رائے پیدا ہون والے سن آپ جہاد تے تشریف لے گئے پیچھے آپ پیدا ہوئے اپنی بیوی نو 3000 دینار دے کے گئے نے جدوں 27 سال تو بعد آپ دے والد آئے نے گھوڑے تے سوار نے ہاتھ وچ نیزہ ہے دروازے نو دستک دتی اندر داخل ہو گئے اندروں جدوں حضرت امام ربیع رائے آیا آ کے کہندے ہیں دشمن خدا پردے دارا گھراں دا خیال نہیں رکھتے اندر آ رہے ہو بغیر اجازت دے اس وقت برادران نے اسلام حضرت فاروق کہندے ہیں دشمن خدا تو پردے دارا دے گھراں دے اندر اے غیر محرم کی کر رہے ہیں واڈا کی کم ہے گھر آئے نے جدو باپ بیٹی نو پتا چلیا باپ نے دیکھا اے میرا بیٹا ہے سینے نال لگایا معانقہ فرمایا دوواں دی اکھاں وچ ہنسو آ گئے بیٹھ کے کھانا تناول فرمایا اودرو برادران نے اسلام کو محدثین وچو ہے سن حدیث پاک دا درس دے سن جدو وقت ہویا کلاس دا تو آپ امام ربیع رائے مدینہ منورہ دی مسجد نبوی وچ تشریف لے گئے اودرو نماز دا وقت ہو گیا اس وقت کیا بیوی میں 3000 دینار دے کے گیا سا او کتھے نے مینوں دیو تے اس وقت آپ دی زوجہ نے کہا تسی پہلے نماز پڑھ کے آؤ میں تہاڈا خزانہ دفن کیتا ہے تہاڈے آؤں تک تانوں دے دے جدوں برادراں نے اسلام ذرا توجہ فرمانا حضرت فاروق رضی اللہ تعالی مینو خزانے دی ضرورت کوئی نہیں جا امام کروڑا بچ بھی تیار نہیں آتا مینو امام چاہیے اج برادران نے اسلام کے اور کنٹری دے اندر ساڈے بچے پڑھایا سوال کیا سوال کا جواب آیا
اپنے غصے دے اندر اس جھڑکی نو قبول فرما دیا اپنے گھر نو چھوڑیا اپنے رشتہ داراں نو چھوڑیا علم حاصل کرن واسطے ابن حرمت رضی اللہ تعالی عنہ انہاں دے کول گئے نے 7 سال لگاتار علم حاصل کیتا علم دا انداز اے سی جدو دروازے تے دستک ہوندی سی اپنے استاد محترم دے بچیاں نو کھجورا لے کے کہنا جدو کوئی دروازے تے آئے انہاں نو کہہ دینا استاد محترم مصروف نے تاکہ میرے علم وچ خلل نہ آوے میں واپس جا کے اپنے باپ نو اے دسنا چاہنا وا میں کبوتر باز نہیں رہا میں طالب علم بن چکا وا باپ دی کڑوی لیکن ایک جھڑکی نے انہاں نوں علم دا قیدی بنا لیا دروازے دوسری مرتبہ دستک ہوئی تھپڑ ماریا جب تھپڑ مار کے بیڈ پہ لیٹے نا اس وقت نیند نہیں کدے دائیں کروٹ بند پڑے نے کدے بائیں کروٹ بند پڑے ادھی رات کا ویلا ہوا اپنے والد شیخ نور محمد صاحب کو اب کچھ غلطی ہو گئی ہے فقیر آیا سی دروازے کل قیامت والے دن آمنہ دے دار تے پوچھ لیا شیخ نور محمد تیرے دروازے تے فقیر کیا سی بجائے کھلان پلان دے انہوں تھپڑ مارے جا میں بھی تیرے تے ناراض ہوں اس وقت برادران اسلام علامہ اقبال نے والد کے پیر پھڑ پھڑ شیخ نور محمد صاحب نے کیا بیٹے ایک شرط تے معافی ملے گی آج کے بعد گل اب شو بہار مصطفیٰ محمد صلی اللہ علیہ وسلم دے باغ دا پھل بن بن ایسے پھل بنے ایسے پھل بنے نے برادران اسلام لندن دے اندر نرم و ملائم بیٹھ کے نہیں لیتے ہم راز راتی دیکھیا کہ آپ بیٹھ کے نہیں صبح ہوئی نے پوچھیا اقبال صاحب ساری رات اسی اپنے بیڈ تے نظر نہیں آئے محمد مصطفیٰ دی چٹائی یاد آ گئی اور پھر ایسا کہ لندن دی امیر کبیر عورت آئی اپنے نوکر نو نال لے کے علامہ اقبال کہ میں شادی کرنا چاہتی ہوں تو آپ نے کیا نہیں تیرا میرا جوڑ کوئی نہیں تو عیسائی میں مسلمان اس نے کیا بڑے بڑے وکلا دیکھے نے بڑے بڑے ججز دیکھے نے لیکن تیری ذہانت کو قربان جاواں بڑے ذہین ہو میں شادی برادران اسلام ذرا توجہ فرمانا اج دا کوئی منڈا ہوندا تے اس وقت سنت مصطفیٰ نو بازاراں وچ بیچدے سانو لندن دی نیشنلٹی مل رہی ہے ساری سلطان کمال کر دے نعوذ باللہ نیشنلٹی قبول کر لیندا لیکن اوتھے پہنچ کے بھی کیا نہیں تیرا میرا جوڑ نہیں تو عیسائی میں مسلمان ہوں تو شادی کرے گی تو حقوق منگے گی تیری حقوق کا شیڈول حضرت عیسی علیہ السلام تو سلام کی زندگی کی ہوئے گا تواڈے نبی نے شادی نہیں کی تھی آج شادی کرنی ہے کلمہ پڑھ کے مسلمان ہو جا پھر شادی کر لواں گا جڑے حقوق میری آقا نے امی عائشہ کو عطا کی تھے وہ میں تنو عطا جڑے حقوق حضرت خدیجہ تو کبرا حضور علیہ الصلوۃ والسلام نے عطا کی تھے وہ میں تنو عطا کراں گا برادران اسلام میں تربیت صرف اور صرف والدین دیئے جس دی اولاد نیک ہوئے گی وہ اس جہان پہ بھی کامیاب تھے اس جہان پہ بھی کامیاب حدیث پاک کے اندر ہوگا ان اللہ عز و جل لا يرفع درجة للعبد الصالح في الجنة بے شک کل قیامت والے دن نیک صالح للعبد الصالح پھر جنت نیک صالح بندے کا مقام بلند ہو گا درجہ بلند ہو گا بندہ عرض کرے گا فیقول یا رب انی نالی حاضر
بولائے میرا مقام میرا درجہ کتنا بلند ہو گیا رب تعالیٰ فرمائے گا فَيُقَالُ بِاِسْتِغْفَارِ وَلَدِكَ لَكْ تیری نیک اولاد تیرے بعد مرنے نے تیرے واسطے دعا کر دیئے رب نے اتھے تیرا درجہ بلند رکھا نیک اولاد ہوئے گی مسجد جائے گی نماز پڑھے گی صدا دے گی ربنا اغفر لی ولوالدی وللمؤمنین یوم یقوم الحساب اور حضور علیہ الصلوۃ والسلام نے فرمایا سارے اعمال منقطع سوائے ترے اذا مات الانسان انقطع عنہ عمله الا من ثلاثه الا من صدقه جاریہ او ایک دن جن دفع ہوئی اور والد انسان ہی جلو ان اتریاں وچوں نیک اولاد اس دا بھی سلسلہ منقطع نہیں ہوئے گا اس واسطے اپنی اولاد کی تربیت اس طرح کرو کہ دنیا اٹھتے بھی جدو تہاڈا بیٹا مسجد وچ جائے جدو مسجد وچ جا کے با جماعت نماز پڑھے اس وقت لوگ کہن گے فلاں دا بیٹا جا رہا ہے فلاں دا بیٹا بڑا نیک ہے فلاں دا بیٹا بڑا نیک پارسا ہے کیونکہ اولاد والدین کو کچھ کچھ حضرت سیدنا فاروق اعظم رضی اللہ تعالی عنہ انہوں نے بارگاہ میں ایک شخص آیا آ کے کہہ دیا میرا بیٹا ہے یہ نے مینو بھی ڈنڈا مارے اپنی ماں بھی ڈنڈا مارے اس وقت آپ نے پوچھا ہاں ڈنڈا مارے کہ جی بالکل مارے پہلے میرے والد صاحب کو پوچھو میں نے تعلیم کتنی دیتی میں نے کیڑی تعلیم تو آراستہ کرتا ہے اس وقت سیدنا فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ آپ نے پوچھا اس بیٹے نے کوئی تعلیم دیتی ہے اس وقت بیٹا بول پیا کہنے لگا انہاں کو پوچھو ساری زندگی میں اٹھ چراندا رہا ہوں میرا معمول ہے جدو جنگل دے وچ اٹھ لڑتے نے جدو چھوڑتے نے میرا وتیرا ہے میں ڈنڈا پھڑ کے ایک نو مارتا دوسرے نو مارتا وہ چھوڑ دیتے نے اج جدو میں گھر آیا میری ماں والد لڑ رہے سن یہ چھوڑ دیں گے سن میں ایک نو بھی ڈنڈا ماریا دوسرے بھی ڈنڈا ماریا فاروق اعظم رضی اللہ تعالیٰ نے فرمایا قصور تیرے بیٹے دے نہیں قصور تیرا ہے تو تعلیم تو رکھ تو اس نو تعلیم ہی اٹھاندا چرواہا بنا تعلیم تو راستہ نہیں کیتا برادران اسلام جس کو پتہ ہوئے گا اے میری امی جان ہے اس دے پیراں تھلے اللہ تبارک و تعالی نے جنت رکھ دیتی ہے اے میرا والد ہے الوالد اوسط ابواب الجنہ باپ جنت دا مین دروازہ ہے تو برادران اسلام او اولاد تہاڈی فرما بردار و تابعدار بنے گی اللہ تبارک و تعالی سانو عمل کرنے دی توفیق عطا فرمائے اور سانو اپنی اولاد دی صحیح تربیت کرنے دی توفیق عطا فرمائے وما علینا الا البلاغ